شمشير هي ڪيا هي نعره تڪبير ڀي فتنه. سبحان الله سبحان الله سبحان الله واه صحيح واه. اقبال اقبال جنهن چيو ته قوت عشق سي هر پست ڪو بالا ڪر the دهر ۾ اسم محمد سي اجالا ڪر the. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. بس هاڻي محبت سوڀاريء جي ذات بابرڪات وڏي شان ۽ مان وارو ڄمندي ڄام ڄمڻ سان روزا رکيائين. انهيء کان بعد ۾ ٿو چوي ته مان ننڍڙو آهيان، مدرسي ۾ پڙهڻ پيو وڃان ته ڊيلي هڪڙو اجنبي انسان، نه منهنجو ڄاتل نه منهنجو سڃاتل، اچي دروازي تي مان کي وٺي وڃي مدرسي، اتي مان ويهي پڙهان ته مون سان گڏ ويٺو رهي. موڪل ملي مان کي وٺي اچي دولت خاني تي ڇڏي. مان سڃاڻانس ڪونه پيو. هڪڙي ڏيهاڙي نيٺ پڇيومانس، من تڪون، تون ڪير آهين؟ توهان به پوء مٿيان به سبحان الله نه ٿا چئو. مهرباني ڪيو نه ته جيڪي سائين جن آهن اهي ويٺا هوندا خليفن سڀني کي اٿاريندوسانو. محبوب سبحاني ٿو فرمائي ته مان پڇيومانس ته من تڪون، تون ڪير آهين؟ ته مان کي چوڻ لڳو ته انا ملڪ من الملائڪة عليه السلام ارسلني الله تعالي اڪون معڪ ما دمت في المڪتب. مان هڪ ملائڪن مان ملائڪ آهيان. الله تعاليٰ مان کي انهيء جي ڪري موڪليو آهي ته توهان کي حويليء مبارڪ تان وٺان، مدرسي ۾ توهان پڙهو ته توهان سان گڏ رهان، وري توهان کي پنهنجي دولت خاني تي پهچايان. الله رب العالمين مان کي توهان جي لاء سيڪيورٽي بڻائي موڪليو آهي. موالي، جنهن جي دروازي جا ملائڪ خادم هجن، توکان پڇي ڪير ٿو وڃي ڏنڊو ڪوڏو سلفي سنڀالي. بڪ شڪ نه ڪجانء، پاڪستان جي اندر 70% دستگير جا مريد ٿا رهن. پوء توهان کي اهو لائق ناهي. جو توهان ايترين عاشقن جون دليون آزاريو ۽ تنهنجن ڪرتوتن جي سڀ خبر آهي ميڊيا جو دور آ ڪڏهن ته توهان جا اهي بڪواسون هن نيٽ تي ٿيون اچن فيس بڪ تي ٿيون اچن ڪڏهن تقريرن ۾ ٿا ڪيو سو مهرباني ڪري انهن کان باز اچو نه ته دستگير جا مريد اڃا زنده آهن ڌرتيء تي مري نه ويا آهن. شاباس وري انهيء کان بعد ۾ هڪڙي ڏهاڙي ڪنهن ماڻهوء پڇيس، متيٰ علمت انک ولي الله تعاليٰ؟ سائين عبدالقادر! توهان کي ڪڏهن معلوم ٿيو ته توهان الله جا ولي آهيو؟ پاڻ فرمايائون ته انا ابن عشر سنين في بلدنا اخرج من دارنا واذهب الي المڪتب فاري الملائڪة عليهم السلام تمشي حولي فاذا وصلت الي المڪتب سمعت الملائڪة يقولون. افسحوا لولي الله حتي يجلس. سبحان الله سبحان الله. پاڻ فرمايو ته منهنجي 12 سال عمر هئي، مان پنهنجي شهر جي مدرسي ۾ پڙهڻ جي لاء ويندو هيس ته مان پنهنجي ارد گرد چوڌاري ملائڪن کي هلندو ڏسندو هيس. پوء جهڙي مهل مان پنهنجي مدرسي ۾ پهچندو هيس ته انهن ملائڪن کان چوندي ٻڌندو هيس ته پري ٿيو، خدا جي وليء کي ويهڻ جي لاء جڳهه ڏيو. ۽ ننڍڙن ننڍڙن ٻارن کي ڏسان، دل گهري ته انهن سان کيڏان. ته مان کي ڪن ۾ آواز اچي ته عبدالقادر توکي کيڏڻ جي لاء اسان نه پيدا ڪيو آهي. هيء جو آواز اچي ته مان وري حويليء مبارڪ تي اميء ڏي ڀڄي وڃان جهوليء ۾ سمهي پوان. جواني ننڊ غالب ٿئي ته مان کي ڪن ۾ آواز اچي ته اسان توکي ننڊ جي لاء نه موڪليو آهي. انهن اکرن کي ڀٽائيء ظاهر ڪري ڏنو. چوي ٿو ته سينو سلاسي سيج تي سامي ڪين سمهن، نيڻ نه هيريائون ننڊ سين، خوشيون خواب نه ڪن. جاڳڻ سندو جيء ۾، ورد ويراڳين. النوم علي الحب حرام، اي ڪلام قيام ڪن. اهڙن اهڃاڻن گر کي گڏيا ڪاپڙي. سبحان الله. سبحان الله سائين بيشڪ. سبحان الله. هاڻي اڃا ٻه ٽي بيت ڀٽائيء جا پڙهان ٿو سڄيء جماعت جي صدقي ۾ دعا ڪجو. سبحان الله واه سائين واه واه. ڀٽائي سائين ٿو فرمائي پيو ته شين ۽ شريعت جا تابع ٿيا تمام. تن کي طريقت جو من ۾ مچ مدام، هلن حقيقت سامهون معرفت مقام، ان الذين آمنوا وعملوا الصالحات آهي تن آرام، جنت پيتائون جام ڪر کي ڪليا ڪاپڙي. هن شعر ۾ ٿو چوي پيو ته سوئي يو ظاهر ذوقين پنج ئي ڪن پورا، هلن وٽ سماع ۾ ڳاڙي ڳلن ڳوڙها، سناسي سيد چئي پورب ۾ پورا، هو الله الواحد القهار سامي منصورا، ٿي چاڪ ڏسي چورا، گر کي گليا ڪاپڙي. بابا اسان وٽ اهو سامان اٿو. وري به وٺو نه ته لاڙڪاڻي کڻي وينداسين. چوٿين شعر ۾ لطيف سرڪار فرمايو ته زال ذڪر رب جو ويل نه وسارين. اهو ٿي عبدالقادر جيلانيء جو شان. زال ذڪر رب جو ويل نه وسارين، سڏاسي سبحان کي سدائين سارين، تسبيح جي تلوار سان ملحد کي مارين، جزاؤهم عند ربهم اتي اختيارين، پر چني پاڙين گر کي گليا ڪاپڙي. سڀ هٿ کڻي مٿي سبحان الله چئو ته آخري شعر ٻڌايان. کڻي ويا ڪن. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. ٽشو آهي سائين. کڻي ميل چالو ڪريو. ڀيڙائي ٿو فرمائي پيو ته چي ڀائي جوڳي ٿيا. هاڻي هتي توهان کي سبحان الله چوڻي پر بي سر آهيو. بي سر تي اڙجي وياسين. سبحان الله. هل ته هي. سبحان الله. ڀيڙائي ٿو چوي پيو ته چي ڀائي جوڳي ٿيا ته ڪل ڪلمي جي ڳالهه پورو رهو پنجن سان آيا ٽيهه مٽار تڏهن ڌاڳا ڌار جڏهن راڳ سڃاڻي رب جي. ولين جا ته اهي ڪم آهن. جعلي پيرن کان خدا کان پناهه گهرجو. آمين آمين. جيڪو ٿو کلوڙو ٿئي ته ڀئي پير آ. دعويٰ ڪيون ويٺا آهن بس. ٻڌو. هن کي نيڪ چئبو، پرهيزگار. دستگير جي دامن ۾ لڪي اچي، پوء رب العالمين اهو مقام ڪندس جيتري هن جي حيثيت هوندي. باقي مقابلي ڪرڻ واري سان پنهنجي نه پوندي. هٿين خالي ته مان ڏاڍا وڏو ماريو نه. ڄاڻن ڳالهين کي تسليم ڪيو. هاڻي وڃان ٿي جڏهن مان مصطفيٰ. سڀ الله سائين کي پرتل آهيو. مديني واري کي پرتل آهيو. دستگير بادشاهه پير جي دروازي تي نوڪري ڏيڻ وارا آهيو. ۽ هن ۾ جيڪي چهرا آهن الله تعالي انهن جي عشق ۾ اڃا به زيادتي فرمائي. جيڪي وري مري ويا آهن وڃي قبرن ۾ پهتا آهن ته دستگير جي صدقي ۾ در کلندن جنت جا. توکي ننڊن جي لاء نه موڪليو آ. بس پوء دنيا کي ڏيکاريائين ته 40 سال لڳو لاڳ سومهڻيء واري وضوء سان صبح جي نماز پڙهي وئي. قسم سڀ رب جو ته عقل حيران آهي. 40 سال مسلسل سومهڻيء واري وضوء سان صبح جي نماز پڙهڻ اهو عبدالقادر جيلانيء جو ڪم آ. پوء اهو غوث الاعظم نه هوندو تڏهن تنهنجي لاء هوندو. ۽ 15 سال لڳو لاڳ عشاء جي نماز پڙهي ڪري ٻه رڪعتون نفل نيت، هڪڙو پير نک تي ٻيو پير مٿي. ڪمال آ نه؟ متان ننڊ جي اوجاڳي اچي وڃي. بسم الله الحمد پڙهي الف لام کان قرآن شروع ڪندو هو. 30 سيپارا قرآن جا بناس تي پورا ڪري کنيل پير پو نک تي رکندو هو. آنک والا تيري جوڀن ڪا تماشا ديکي، باقي ديد اي ڪور ڪو ڪيا آئي نظر ڪيا ديکي. هزارن جي تعداد ۾ ڪرامتون اٿس، جيڪي نبين جا معجزا. اهي دستگير عبدالقادر جيلانيء مون ڪرامتون نڪتيون. مردا زنده ڪئي. نبي سڳوري عيسيٰ عليه السلام مديني واري سائين جابر جا پٽ ڪافر جي نياڻي پر سڪل گهنڊ کي زنده ڪيائين جيڪو ڳالهائي پيو، روئي پيو، سڏڪا پيو ڀري. هي وڏا دانشور آهن، فلاسفر آهن، اسان جي ڳالهه ته انهن کي پتي تي ئي ڪانه ٿي پوي. اسان کي هجي ڪا مسجد، خطيب جمعي جي ڏهاڙي جيڪي ويچارا اچن پوڙها پوڙها، سادڙا طبيعت جا سٻاجهڙا انهن کي وعظ ڪري ٻڌايون. پر هاڻي بيهه. مان هو سبحانيء جي ذات بابرڪات به مردا زنده ڪيا. بغداد جو شهر ڪهڙو شهر؟ بي بغداد شهر the ڪيا ڪيا نشاني اچيا لويا چيراهون تن من ميرا ايوين پرزا جيوين درزيان هونديان ليڙاهون انهن ليڙا the گل ڪفني پا ڪي رل سان سنگ فقيراهون بغداد شهر the ٽڪڙي منگسان حضرت باهو ڪرسان ميرا ميراهون طالب غوث الاعظم والي شالا ڪڏي نه هوون ماندي هو جنهن the اندر عشق the رتي لهن سدا پر لاندي هو جنهن ڪون شوق ملڻ دا هووي هي نت خوشيان the هو نام فقير تڏا ٿيندا حضرت باهو جهڙي ذاتي اسم ڪماندي هو. هاڻي هي شعر توهان جي لاء ٿو پڙهان. سيد خورشيد احمد شاهه. معاف ڪجو اسان کي ان مهل هياسي واعظ ۾ جاڏي ڪاڏي ته خيال ناهي ڪرڻو. هنن سان لڍن سان ٻڪرين سان منهن ڏيڻ ڏکيو آهي. سبحان الله سبحان الله سبحان الله. بابا ڪئي جي وري اچان دادوء کان. سبحان الله. الله رسول جي ڀلا دعا اٿو اڄ نه کليو ٻئي ڏينهن کلندا. سبحان الله سبحان الله. سخي سلطان سائين ٿو فرمائي پيو ته مئي شهباز. سبحان الله. مئي شهباز ڪران پرواز وچ درياء ڪرم the هو زبان جو ميري ڪن برابر موڙا ڪم قلم the هو افلاطون ارسطو جي ميري اڳي ڪس ڪم the هو حاتم جهڙي لک ڪروڙا در باهو the منگدي. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. بغداد جو شهر سائين جو فقير آ. سبحان الله سائين. هڪڙي عيسائيء جي وڪڙ ۾ اچي ويو. هن پڇيس ڏي خبر، چئو شان ۾ اسان جو عيسيٰ عليه السلام افضل يا توهان جو نبي محمد عربي؟ مرشد کان وعظ ٻڌل هس. چئي ته اسان جو نبي پاڪ عليه الصلوة والسلام سڀني رسولن جو سردار آ. بيت المقدس ۾ رجبيء ستاويهه جي رات تنهنجو عيسيٰ عليه السلام جماعتي هو، امام مديني وارو هو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. عيسائيء چيس ته پوء اسان جو نبي مٿي آ، توهان جو نبي هيٺ زمين ۾ آ. جيڪو هيٺ هوندو ته شان ۾ به هيٺ هوندو، مٿي جيڪو هوندو سو شان ۾ به افضل اعليٰ هوندو. سبحان الله. دستگير جي مريد کي به الله سائين عفو ڏنو. چيائين ته نه، اهو تون غلط ٿو ڳالهائين. ترازي کڻ، هڪڙي پڙ ۾ سير وجهه، ٻئي پڙ ۾ پاء وجهه، پاء ٽنگجي پوندو. سير وزن وارو آ، ڀاري آ، هيٺ ويهجي ويندو. ته اسان جو مديني وارو شان ۾ وڏو بلند ۽ بالا افضل هو، تڏهن هيٺ رهجي ويو. توهان جو عيسيٰ شان ۾ هلڪڙو هو، تڏهن مٿي کڄي ويو. سبحان الله سبحان الله. هاء هاء ڏي وٺ هلي، نه ڄاڻ ته ڪو هن عيسائيء کي قرآن به هو. هي ڳالهه ٻڌ، هي قرآن توهان جي نبيء تي نازل ٿيل آ، پر هن ۾ شان اسان جي نبيء عيسيٰ جو لکيل آ ته هو مردن کي زندهه ڪندو هو. ڏيکار هن قرآن ۾ ته توهان جي نبيء ڪڏهن مردو زندهه ڪيو آ؟ چيائين ته قرآن ۾ نه هجي ڀلا پوء حديث ۾ ڏيکاريانء؟ چيائين ته ٻيء ڳالهه کي نه مڃيندس قرآن ۾ ڏيکار. جيئن وهابي ڦاسندا آهن ڳالهائڻ ۾ پوء چوندا آهن ته قرآن ۾ ڏيکاريو قرآن ۾ ڏيکاريو قرآن ۾ ڏيکاريو. سبحان الله سبحان الله. توهان به ياريء ۽ ٻاريء جا ڀت ننگر گهڻا کاڌا اٿو، ٻه اکر توهان به ياد ڪيو نه ته پڇندو الله. سبحان الله سبحان الله. الله جيئن الله رب العالمين قرآن ۾ فرمايو ته نماز پڙهو، وهابيء کي چيو رڪعتون ڏيکار. وهابيء کي چيو ته رڪعتون ڏيکار، نماز ڪيئن پڙهون؟ وڃو مديني واري ڏي، جيئن اهو چويو تيئن پڙهو. زڪوات ڏيو، ڪيئن زڪوات ڏيون؟ وڃو مديني واري ڏي. بيوقوف، رڳو اعتراض ئي اعتراض اٿس، اقرار ته ڪنهن ڳالهه جو ئي ڪونهيس. ڪو بارڊر کليو پيو ٿي انڊيا جو، وڃ اوڏهه جي واهه گرو ڪر. سبحان الله. ٿيندڙ هاڻي هيڏي ماري خيال ڪجو. سبحان الله. ڪٿي هي منجهي ٿيو. نياز صاحب منجهي پيو. چيائين ته هاڻي قرآن ۾ ته لکيل مان ڏٺو ئي ڪونهي ڪو نه ڪو ڪڏهن سائين ٻڌايو. هاڻي سڏ ڪيانس پاڻ کي ته اچي ڪو منهن ڏئي باقي مان کي هن منجهائي وڌو. بيشڪ. بس ائين تصور ڪيائين دستگير دادلي درگاهه جو. اتي هڪڙو شعر ٻڌو سلطان سائينء جو، ٻيو منهنجي مرشد سائينء جو. پوء اڳتي هلايو. حضرت سخي سلطان سائين ٿو فرمائي ته جڏا مرشد راهه ڏکيندا، اهي هوندي بي پرواهي هو ڪيا هويا، جي راتيا جاڳي جي مرشد جاڳ نه لائي هو. راتيا جاڳي ڪرين عبادت، ڏينهان گلا ڪرين پرائي هو. ته ڪوڙا تخت دنيا دا حضرت باهو، فقير سچي بادشاهي هو. هاڻي منهنجي مرشد جو شعر ٻڌو. اهو وڪيل مغل جي صدقي ۾ ٿو ٻڌايانو. پوء وري نياز ويٺو ٿو دانهون ڪري پنهور صاحب ته ڀٽائيء کي پڙهه، حاضر سائين اهو به پڙهان ٿو. منهنجو سائين ٿو فرمائي ٿو ته لک ڏوهه هزارين عيب ڏيکي. سبحان الله سبحان الله. نه لوڪ دي وچ محل ہووي، مرشد ہووي ته اهڙا ہووي. ڪالي منهن والي ڪول ٻڌا تي هڪ نگاهه نه ڌووي، مرشد هووي ته اهڙا هووي. پيار جي ڳل ڳراٽ. هيئن سڏ ڪري جو قاصر ناظر هووي، مرشد هووي ته اهڙا هووي. جي ڪنڊ پاسي ۾ ڪو بيٺو هوندو ته هي چوندا ته اسان ته نبيء کي ئي حاضر نه ٿا مڃون، ناظر نه ٿا مڃون، هي ته پنهنجي پيرن کي حاضر ناظر بڻايون ويٺا آهن، ڇو نه بڻائينداسين؟ محبوب سبحانيء جي درٻار ۾ هڪڙو شخص آيو، رمضان جو مهينو آ، سائينء کي روزو آ، عرض ڪيائين. دعوت قبول ڪرڻ تنهنجي ناني سائينء جي سنت اهي. سج لٿي افطاري مان وٽ اچي ڪيو. محبت سبحانيء فرمايس، انتظام ڪجانء ايندومانء. نظر الله ڪندو ته دستگير جي صدقي رب تنهنجون جهوليون سايون ڪندو آباد ڪندو. اهو ويو ته وري آيو ٻيو افطاري مان وٽ. بندوبست ڪجانء اينداسين. اهو ويو آيو ٽيون. سائين سج لٿي افطاري مان وٽ ڪيو. بندوبست ڪجانء حاضر پهچنداسين. حاصل ڪلام 70 ڄڻا انهيء ڏينهن محب سبحانيء وٽ آيا، سڀني سان واعدو. گهڻا؟ گهڻا؟ 70 ڄڻا واعدو ڪيائين. سج لٿي اوڏهه ويو، ڪنهن ڏي به ڪونه، روزو پنهنجي مدرسي نظاميه ۾ خليفن سان ڇوڙيائين. هاڻي خليفو ٿو چوي، سائينء جي هيبت، دهشت، ڳالهائي ڪونه سگهون، چپ ڪري ويس. نه ته چوان اسان ته انهن کي جو پروگرام 70 ماڻهن کي ڏنئي ته وڃڻو نه. خليفا ته لنگ ٻڌيون بيٺا ته رڳو سائين اڳ ۾ ٿئي. سبحان الله. رات گذري، صبح ٿيو، 70 ڄڻا آيا، سڀني اچي چيو ته سائين اسان وٽ آيو، سائين اسان وٽ آيو، سائين اسان وٽ آيو، سائين اسان وٽ آيو هو. خليفي چيو ته ڇا ڪندو؟ 70 ڄڻا سڀني وٽ آيو. چيائين قرآن کڻائي هل مسجد ڏي. سبحان الله سبحان الله واه سهڻا واه. پوء سائينء کي اچي عرض ڪيائين قربان وڃان. ڇا نه پنهنجي کي پاڻ ٿو ڄاڻي. هي آيا آهن، 70 ئي ماڻهو چون ٿا ته اسان وٽ سائين آيو هو، سج لٿي افطاري اسان وٽ اچي ڪيائين. پاڻ محبوب سبحاني خليفي کي فرمايو ته هم صادقون في قولهم و اني احببت دعوت ڪل واحد منهم وحضرت واڪلت طعامهم في بيوتهم فردا فردا. سبحان الله سبحان الله. توهان خليفا آهيو، توهان ڇو نه چپ ڪندؤ جو توهان جو وات نه ڀريو نه. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. الله اڪبر. پاڻ فرمايائون، خليفا اهي سچ ٿا چون. سبحان الله. سچ ٿا چون، اهي پنهنجي ڳالهه ۾ سچ ٿا چون، سچا آهن. مان محبت وارن جي دعوت تي ويس. انهن 70 ڄڻن جي گهرن ۾ موجود هوس. کاڌو آ، پيتو آ. انهن وٽ حاضر هيس. ڳالهه ٻڌي ڇڏ. هي ته 70 ڄڻا آهن، پر جي 70,000 ماڻهو دعوت ڏيندا ته اتي به هوندس، هتي به هوندس. پوء واقعي جيڪڏهن محمد سبحانيء جي ولايت وارو فيض سنت جماعت جي ولين ۾ سينن ۾ هوندو، اهي به ائين ڪري ڏيکاريندا. سبحان الله. بيشڪ بيشڪ. هي پاڻ کي علامو ٿو سمجهي باقي اسان مدرسن کان ٻاهر پڙهيا آهيون. سبحان الله سبحان الله. شاباس. بس هي تصور ڪيائين. محبت سبحانيء جو پنهنجو ئي واعدو آ. مصيبت تڪليف اچي به سڄڻ تهان جو ڪم آ پهچڻ منهنجو ڪم آ. ۽ اسان جا مهربان مرشد ڪريم سخي سردار مشورن وارا سائين فرمائيندا ها ته جنهن فقير جي مٿان مشڪل اچي وڃي ۽ انهيء مشڪل جي وقت ۾ جيڪڏهن پنهنجي مرشد کي نه سڏي. ڪيف هجي ڪهڙي مهيني ۾. پر جيڪڏهن انهيء مشڪل جي وقت ۾ مريد پنهنجي مرشد کي سڏي. ۽ هڪل ۾ حامي نه ٿئي سي ته پوء اهڙي مرشد تي وري سو دفعا حيف هجي. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. هتي مسڪين سائين هڪڙو شعر چيو آ. سائين فرمايو ته مريد تي مشڪل اچي وڃي، جيڪڏهن انهي مشڪل جي وقت ۾ پنهنجي پير کي، مرشد کي نه سڏي ته حيف هجيس حال تي، پر جي سڏي ۽ جي مرشد هڪل ۾ حامي نه ٿئيس ته پوء اهڙي مرشد جي مٿان وري سئو دفعا حيف هجي. نه بڻي ڳالهه. سبحان الله نعره تڪبير نعره رسالت. هاڻي جيڪڏهن هتي هزار ڏيڍ ماڻهو ويٺا آهن، ٻين کي جيڪڏهن نه وڻندي رڳو هڪڙن ڏهن ڄڻن کي وڻي تڏهن به مان پوء کڻندو آهيان. سبحان الله سبحان الله. اهي هتو نڪرڻ وقت ڀتون کائي پوء ڏس ته توکي ڪيئن ٿا ڪنڌ کان وٺي وڃرائن. اها غلط ڳالهه ڪا ثابت ڪر جيڪا اسان جي مولوي صاحب ڪئي آهي. منهنجي سائينء فرمايو ته غريبان the سار لهڻ والا سائين تيڏي سار لهڻ تون صدقي مشرق مغرب ڪوئي دانهن ڪري تيڏي دانهن سڻڻ تون صدقي اپڻي شان مطابق خير ڏيوين تيڏي خير ڏيوڻ تون صدقي مسڪين the عيب ڍڪي سڀ ساري تيڏي عيب ڍڪڻ تون صدقي. محمد صلي الله خليفي کي چيو اٿي لٺ کڻ. هلي سلطاني بازار ۾ هل. سائين خير ته آهي؟ ها خير آهي. پوء آهي ڪل 40 50 قدم بغداد جو شهر. جهڙي مهل جو سائينء ڪڏهن فقير ايندي ڏٺو ته بي جان ۾ جان پئجي ويس. پر اتو ئي فرمايوس. پرواهه نه ڪر، پهتا آهيون. پهتا آهيون. هتي ڀٽائيء جا شعر ته مان کي 25 ياد آهن. سبحان الله. گهڻا پڙهي ٻڌايانو. 30 سائين. سبحان الله. 30 30 سائين. 30 ٻڌايو 25 ياد اٿن. پوء پنج پوئتي ٿا رکون. سبحان الله. ڀٽائي ٿو فرمائي ته ميران شاهه مدد ڪر اچي اوکيء ويل لله لڳ لطيف چئي ڀر پاسيء ڏي پير اولاد عليء شير. هن مواليء جون واڇون چيرينداسين، جيڪي چون ٿا ته حسن حسيني سيد ناهي هو شيخ هو. اولاد عليء شير، ڪر ڪا مار مريد تي. پيران شاهه مدد ڪر. دانهن سڻي دادي آهين عبداللطيف جو حسني تون هادي بادشاهه بغدادي ڪر ڪا مار مريد تي ميران شاهه مدد ڪر محي الدين ملهي آهين عبداللطيف جو وسيلو تون ولي حسني پير هلي ڪر ڪا مار مريد تي. چوٿين شعر ۾ ٿو چويس پيو ته تون پيرن جو بادشاهه. تون پيرن جو بادشاهه، تون پيرن جو ڀرم. الله لطيف چئي ٿي نهارج نرم. بغدادي بادشاهه، بغدادي بادشاهه، رک وڏا شيخ شرم. سبحان الله سبحان الله. بيٽا اها اسان کي سڏائي وڌو. پنهنجي رسالي ۾ شيخ جو لفظ چئي اسان تان جوابداري لاهي ڇڏي. هاڻي جيڪي ڀٽائيء کي نه مڃيندا، چوائين اهي لفظ. چئو چئو سائين خبر پئي. اي مهرباني ڪر اسان جي منهن تي اهي لفظ نه چئجانء وري. اسان کي ائين ٻڌڻ ۾ آيو آ ته تون ائين بڪ ڪرين ٿو. هو ويٺو ٿي ڀٽائي. جيڪو هي دادوء جو ٽڪيٽ اسٽيشن تان نه وٺان ته مان ست رنگي ٽوپي پائي، ڪارو ڏنڊو، انهيء ۾ ڳاڙهو ڌاڳو، گولابو ۽ هي لوهه جو ڪڙو پير ۾، ٽپ ڏئي ٿو گاڏيء ۾ چڙهي ڏي ڪاڪوس کان ٽيڪي ٿو اچئي ته سبحان الله سبحان الله سبحان الله. آهي يا نه؟ حق آ حق آ بابا. حق آ سائين حق آ بيشڪ. 100% سائين 100%. جيو جيو. تون پيرن جو بادشاهه. سبحان الله. تون پيرن جو ڀرم. الله لڳ لطيف چئي ڪي نهار جنڪم. بغدادي بادشاهه رک وڏا شيخ شرم جو مون منجهه مرم سو غم گيلاني ڪاٽيئي. سبحان الله سبحان الله. واه واه. هاڻي جيڪو منهنجي موضوع تي ٿو شعر اچي اهو هلي پئي ڳالهه اهو ٻڌو پوء هوڏي هلي. سبحان الله. ڀٽائي ٿو فرمائي پيو ته ميران شاهه مدد ڪر. سبحان الله. سبحان الله. ميرا مرشد منهنجا. سبحان الله. سبحان الله سبحان الله. نظر هنيو وڏا ڀيڙا سڀا نه ڪارا آهيو. شعر ئي نڪري ويو صاحب. هي ٻاولا کڻي ڀڄ مت ڪو رڳو قرآن ٻار پوي ويو مان 10 دفعا شعر پڙهيو آ ته توهان کي ياد نه ٿو پوي. نه هي ليک پراڻا آهن پڙهي سبحان الله. سبحان الله سبحان الله درود شريف پڙهو اللهم صل علي سبحان الله. شعر هو لک شعر آ لک. سبحان الله سبحان الله. علي جي اولاد کي جنهن باهه بچ ڪئي. سبحان الله. چي توهان سبحان الله. پاڻ فقير کي فرمايائون ته پرواهه نه ڪر پهتو آهيان. بيٺو اچي سائين ڏي حوال. هڪڙو ٿيندو آ غم جو روئڻ ٻيو ٿيندو آ خوشيء جو روئڻ. فقير جو ڏٺو نڙي خشڪ ٿي وئي هيس. سائين سائين قرآن ڪريم ڏٺو آ. چوي ٿو ته اسان جو عيسيٰ عليه السلام شان ۾ وڌيڪ اهي ۽ مردا زنده ڪندو هو جو توهان جو نبي شان ۾ وڌيڪ اٿس اسان قرآن ۾ ڏيکاريو ته ڪاٿي مردا زنده ڪيا اٿئي. سائين مان هن کي گهڻا جواب ڏنا آهن پر هي مڃي ڪونه ٿو هاڻي ڳالهه ڪئي اٿئي اهڙي هاڻي مهرباني ڪري منهن ڏيس. سبحان الله سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله. ميرا مرشد منهنجا سبحان الله. داغ سڻج تون شاهه. سبحان الله سبحان الله. سبحان الله. آئون اوهان جو آهيان ڪا مهر ڪريو مون ڏانهن. اکيون لڳ الله کر پاسيء تي پاهجون. سبحان الله. اهو شعر ڀلا وري ٻيا به ٿو ٻڌايانو. ڀريو پيو اٿس نشا. ڳچيء ۾ ڳارو ڪري ڀٽائي ٿو چويس ته ساريا سگهه نه ڪائي، زور نه سلي جيترو، مٿان مون لاهه پير پنهنجا هٿڙا. سبحان الله. مون تنهنجو آسرو، مون تنهنجو ڏڍ، مٿان مون نه ڪڍ پير پنهنجا هٿڙا. سبحان الله. نيٽ تي موڪلجانء تقرير. هلي سائين مديني ۾ ڏسن پيا ٿا. سبحان الله. مديني ۾ ڏسنداسين لائيو آ باقاعدي. هاڻي ئي هلي ٿي. ها سائين لائيو هلي پئي. ها. پوري دنيا ڏسي ٿي. پوء جي اڳ ۾ نه پيا ٻڌائي هاڻي ٿا باقي. هل ٺيڪ آ ته به ڪنج ٿي ويو. ٺيڪ آ. ڇا ٿو چوي عيسائي تون؟ سائين مان به اها ئي ڳالهه ٿو ڪيان جيڪا توکي پنهنجي مريد ٻڌائي. سبحان الله. شرف ٿي نه؟ سائين سبحان الله. راضي ٿيو آهي؟ سائين باقاعده سبحان الله. قسم تي. قسم تي. سبحان الله. باقي 2 ڪلاڪ. سائين باقي 3 ڪلاڪ. بس صلاح ڪندو 5 منٽن ۾ پورت ڪيان ٿو. آمين آمين. 11 منٽ سائين. پاڻ فرمايائونسين ته تون ٻئي ڪنهن ڪتاب جي ڳالهه نه مڃيندين سواء قرآن جي؟ چيائين ها قرآن ۾ ڏيکار. محبت سبحاني مٿي نگاهه ڪئي، رب کي عرض ڪيائين ته هاڻي آهي قرآن ۾ لکيل جو هن کي ڏيکاريان. ڏاڍا عقل ڪندو هو رب سان. واعظ ۾ مينهن هجي لٿس، مٿي نظر ڪري چيائين ته مان ماڻهن کي گڏ ڪري رهيو آهيان، تون منتشر ڪري رهيو آهين. سبحان الله. خدا جو قسم ته فوراً مينهن بند ٿي ويو. ماڻهو جيڪي اٿي ويا ها، وري تي ڏسن پيا ته مينهن وسي ٿو، موٽي اچي سڀ جلسي ۾ ويٺا. سبحان الله. قرآن ۾ ڏسن ها. هاڻي مون کي ڪرامت ڏي ته مان هن کي مئل زنده ڪري ڏيان. جي منهنجا پوء مريد ڦري وڃن ته پوء مان ٻڌل نه آهيان. پوء مان به سوڙ پائي ٿو وڃي سمهان. الهام ٿيس. توکي اجازت آ. هڪڙو زنده ڪر کڻي سڄو مقام وڃي زنده ڪر. اڙي جي اها سبحان الله ڪري جهڙي ڳالهه هي ته وڏي آواز سان ڪر. سبحان الله. توکي ته ڀيڻا مايون به آوازن ۾ ماري ويون. سبحان الله سبحان الله. بس جيڏي مهل جو اڏو اجازت مليس. خليفي کي چئي ڏنو ڏيس قرآن. قرآن کڻي آيو آهي انما المشرڪون نجس. پوء ته سائين خليفي جي دل ٿي وئي چپل جهڙي قرآن ورتي چوي ڳالهه ٻڌ اني. لست بنبي، مان نبي ناهيان، نبيء جو هڪڙو ادنيٰ غلام آهيان. بل من اتباع محمد صلي الله عليه وسلم لئن احييت ميتا، جيڪڏهن مان توکي مردو زنده ڪري ڏيکاريان ته پوء. سبحان الله سبحان الله. دستگير جي دانهن ۽ فرياد هئي، دستگير جا لفظ مبارڪ ها. سبحان الله سبحان الله. ته هن عيسائيء پنهنجي دل ۾ چيو، قرآن پاڪ خالي آ، هنن جي نبيء مردو زنده نه ڪيو آهي، مولوي صاحب مان کي ڌاٻي ۾ ٿو رکي. چيائين، سائين ٺيڪ آ، جيڪڏهن تو مان کي مردو زنده ڪري ڏنو ته مان پنهنجا اکر واپس ٿو وٺان، دستبردار ٿيندس هر ڳالهه تئون. چيائين، نه، دستبردار ٿيندو. تؤمن بنبينا محمد صلي الله عليه وسلم وعدو ڪر ته پوء تون مسلمان ٿيندين. چيائين ڀلا جيڪڏهن تو مردو زنده نه ڪري ڏنو پوء چي ته پوء مان عيسائي ٿيندس. ٺيڪ آ هل مقام ڏي. قسم سڀ رب جو ڪا خلق گڏ ٿي هوندي انهيء مناظري تي يا نه؟ پنهنجا پراوا سڄڻ دشمن. هلو بابا مقام ڏي ڏسون جي ڇا ٿو ٿئي. قبرستان ۾ پهتا. محبوب سبحاني انهيء کي فرمايو ته هاڻي ڳالهه ٻڌ، هي سڄو مقام اٿئي، جهڙيء قبر وارو تون چوين، مان توکي اهو زنده ڪري ڏيان. ته ائين حواس بدمذهب ڪافر جا خطا ٿي ويا. چئي ته نئين قبر نه ڏيکاريانس متان جيرو نه ڪري وجهي. پراڻي ڳالهه سان وڏي قبر تي مقام تي ڄڻ مولويء ڊوڙايو اٿس. اجي ڪا سڀ سال جي قبر هي انهيء جي مٿئون بيهارينسين، هن قبر وارو مان کي زنده ڪري ڏي. محمد سبحانيء فرمايس، بيهه هڪڙو منٽ ته مان ڏسان ته اندر قبر ۾ سمهيو ڪير پيو آ. هاڻ توجه ڪيو قبر ڏي. ڏسي عيسائيء کي فرمايائين ته ان صاحب هذا القبر ڪان مغنيا في الدنيا. يار هي قبر وارو دنيا ۾ راڳ ڪندو هو، هن کي ڇڏ ڪنهن فقير درويش کي زنده ڪيائون، وري اتي وري هن ۾ ساهه پئجي ويو. نه مان کي انهيء قبر وارو زنده ڪري ڏي. تڏهن محبوب سبحانيء فرمايس ته پنڌ ڪنهن جا ٿو پڇين، ان اردت ان احييه ميتا حيا مغنيا فانا مجيب لک. سبحان الله. اهو مردو ته توکي زنده ڪري ڏيکاريندس، پر اهو زنده ٿيندو ته قبر کان ٻاهر ايندو ته ڳائيندو ايندو. ته اهو به مان توکي ڪري ڏيکاريندس. عيسائيء چيو ته ڀلا ڳائيندو وڃي مان کي ڪو اعتراض ڪونهي ڪو. بس اتي ڳالهه ٿي پوري. فتوجه الي القبر محبوب سبحانيء پنهنجو توجه انهيء قبر تي ڇڏيو. سبحان الله سبحان الله. عيسائيء کي چيائين ته تنهنجو نبي جڏهن مردا زنده ڪندو هو ڇا چوندو هو؟ چي چوندو هو قم باذن الله اٿي الله جي حڪم سان. محبوب سبحانيء فرمايو ته هاڻي هيڏي نظر ڪر. محبوب سبحاني انهيء قبر واري کي فرمايو ته قم باذني، اٿي منهنجي حڪم سان. فانشق القبر، اها قبر شق ٿي، ڦاٽي پئي. وقام الميت حيا، اهو مردو زنده ٿيو، قبر کان ٻاهر آيو. مغنيا ڇا پيو ڳائي؟ دوست مدت منور ٿي آ دستگير جي دامن دوست مدت منور ٿي آ دستگير جي. پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي. دوستن ڪندا من ورتي آ دستگير جي. دامن ورتي. الا حسب نسب ۾ عام کي ان کي ٻيو پنهنجي ڪٿي. حسب نسب ۾ عام کي ان کي ٻيو پنهنجي ڪٿي. حسن حسين پير جي مرشد محي الدين پير جي دوستن ته دامن ورتي آ دستگير جي. ساجد اهو رڳو مصري جا ٻه اکر پڙهائي مائيڪ ڏي. دوست مقتدا من ورتي آ دستگير جي پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي دوست مقتدا من ورتي آ دستگير جي. الا ڪرم مٿس آ ڪريم جو رب العزت رحيم جو ڳالهه سڄي آ تقدير جي مرشد محي الدين مير جي. ورتي آ دستگير جي دوست مقتدا من ورتي آ دستگير جي. پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي. الا جنهن جي عقيدت سان ڏٺو مڃي ٿو مرشد آ مٺو. سبحان الله. جنهن به عقيدت سان ڏٺو مڃي ٿو مرشد آ مٺو. سبحان الله سبحان الله سبحان الله. مرشد شاهه سبحان الله ڪيڏو مٺو آ. سبحان الله. چوي ٿو ته چاء ناهي کنڊ کير جي. سبحان الله. چاء ناهي کنڊ کير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي دوست مقتدا من ورتي آ دستگير جي. پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي دوست مقتدا من ورتي آ دستگير جي. الا ذاڪر شاڪر بي مثل جنهن جو نرالو آ نسل. سبحان الله سبحان الله. ذاڪر شاڪر بي مثل جنهن جو نرالو آ نسل. آل آ شبر و شبير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي. پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي. الا سڪ مان جنهن ڪيو سوال آ لهندو اچي لڄپال آ. سار صغير ڪبير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي دوست مقتدا من ورتي آ دستگير جي. پيرن جي ان پير جي مرشد محي الدين مير جي. دوست مقتدا من ورتي آ دستگير جي. الا اهڙي عظيم هيء. ڪنهن به صدر يا وزير جي، مرشد محي الدين مير جي، دوست متدم انور ٿيا دستگير جي، دوست متدم انور ٿيا دستگير جي. الا طاهري ڏاج خدا ڏنسي، آ پٽ پير ڪڏهن پنسي. الا طاهري ڏاج خدا ڏنسي، آ پٽ پير ڪڏهن پنسي. ڳالهه نه زور زنجير جي، مرشد محي الدين مير جي، دوست مدد منور ٿيا دستگير جي. سبحان الله. دوست متدم انور ٿيا دستگير جي، دوست متدم انور ٿيا دستگير جي. الا ادريس ولي هي واهه، سبحان الله. مدد ڪندو لله آ، دکن ڀري دلگير جي، مرشد محي الدين مير جي، دوست متدم انور ٿيا دستگير جي. سبحان الله. سبحان الله.